حتى أنا قدامي انقصل تام عباية تبليا الترم يتكمل زلم الماكسيمم ترم حوالي باولوس تتغمر له ماكسيمم كل جزء دستين تي معلوبة بحال نجرسي نايمود أتا معلوبة عند حتى ميت كايو بتنايبو عزاخا مرشا كابتر حقات ወይ ካብቲ ዓይነት ናይቲ መዓልቦኻ ይውስነኝ ኣበይ ክትበፅሕ እንተኮይንካ እንታይ ዓይነት ስንቂ የድልየካ እቲ ደስቲኒሲ ቀንዲ ነገር እዩ ማለት እዩ ዓላማ ትረክብ ዲስፕሊን ትረክብ እቲ ኣልቲሜት ናይ መወዳእታ ጎል ንዕኡ ምፍላጥ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ንክርስትናካ ትርጉም ዝህቦ እዚ እቲ ደስቲኒ ሕጂ ምዕባይ ክንብል ከለና እቲ ሃዋርያት ዝተጠቐምሉ ማክሲመም ተርሚኖሎጂ ክንጥቀመሉ ንዕኡ ትጸሎትና እውን ተኣምላኽ ዓብ ነገር ክንሓትት ከለና ፍቓዱ ክንሓትት ከለና ድላዩ ናይ ልቡ ክንሓቶ ከለና እዙይ ባህ ይብሎ እዩ ብዘይ መጠን ከዓ የፍስሶ እዩ ጸሎታትና ኮምፕሊትሊ ዝቕየር ልቢ ኣምላኽ ክንረኽቦ ከለና እዩ ጸሎትና ኣዝዩ ሪቮሉሽናሪ ዝኸውን እቲ ፐርፌክት ፍቓድ ኣምላኽ ክንጽልዮ ከለና እዩ ሶም ተርምታት እቶም ቃላት ከይተረፈቶም ሓሳባት እግዚኣብሔር ዝደልዮም እቶም ዝሰልጠኑ ደስቲኒስ እንድላይ ናይ ኣምላኽ ምሳና ዘለዎ ጉዳይ ንዕኦም ጠቂሶሞም ኣለዉ ኩሉ ሻዕ ንሶም ከም ናትና ታርጌት ጎል ጌርና ኣብ ጸሎትናን ኣብ ገስጋስ መንፈሳውነትናን እንድሕር ጠሚትናዮም ኣውራ ዓላማ ዘለና ንኸውን ኢና ዲስፕሊን ዘለና ንኸውን ኢና ውሽጥና ክብሪ ዝስማዓና ከዓ ይንምሆን ስለዚ እታ ምዕባይ ትብል ካብ ክልተ ቃላት ኢና ወሲድናያ ዘለና ካብ ኤፌሶን 1:19 ዘላ እሞ ነታ ንፍልጠት ሓለፈት ትብላ ፍቕሪ ክርስቶስ ክትፈልጥዋ ክሳዕ ኩሉ ምልኣት ኣምላኽ ምእንቲ ክትመልኡ እጽልየልኩም ኣለኹ ትብላ እዚ ሕጂ ምሂሩ ኣይኮነን ጳውሎስ ጸልይዎ እዩ ምክንያቱ ክትገልጾ እውን በቃቲ ኣልቲሜት ነዚ ቃል እዚ ምስ በለ መልእኽትታቱ ብዙሕ መፅሓፍቲ ከዓ ፅሒፉ ስለዝኾነ ሃርሞናይዝ ጌርካ ነቲ መፅሓፍቲ ኣፖስቶሊክ ትምህርቲ ሃዋርያዊ ትምህርቲ ብኩሎም ሃዋርያትን ጳውሎስን ብካልኦት ሃዋርያትን ዝተፅሓፈ ንዕኡ ሃርሞናይዝ ምስ ገበርካዮ ምስ ኣወሃሃድካዮ እቲ ናብ ምልኣት ኣምላኽ ምዕባይ ዝብል እሱ እቲ ሃዋርያት ዝምሃርዎ ምህሮ ትምህርቲ ሃዋርያት እንኮያ ሓንቲ እያ ከም ትፈልጥዎ ግብረ ሃዋርያት ክእከቡ ከለዉ ብጸሎትን ብምቁራስን ገራን ብትምህርቲ ሃዋርያትን ብሕብረትን ኢላ ትሽግር ብትምህርቲ ሃዋርያትን ብሕብረትን ብጸሎትን ብምቁራስን ገራን ትብል ትምህርቲ ሃዋርያት እያ ትብል ነቶም ሃዋርያት ሃዋርያት ኢልዎም ፕሉራል ነታ ትምህርቲ ግን ሲንጉላር ገይርዎ ትምህርቲ ሃዋርያት እታ ትምህርቲ ሓንቲ እቶም ሃዋርያት ግን ብዙሓት ዝገርም እዩ ሕጂታ ናይ እግዚኣብሔር ምኽሪን ሓሳብን ፍቓዱን ሓንቲ ትምህርቲ ኣላቶም ኣለ እቲ ትምህርቱ ከዓ ኣብታ ማሕበር ዘተኮረ ኣባና ዘተኮረ ኣብ ቅዱሳን ዘተኮረ ጥራሕ እዩ the process of the transformation of the believers ምልዋጥ ናትና ኣምላኽ ኣባና ከረስሩ ሰርሑ ለንትናና ክመልኦ ንኩለንትናና ንሱ እዩ ትፍቓዱ ስለዚ ክሳዕቲ ክሳዕ ኩሉ ምልኣት ኣምላኽ ምእንቲ ክትመልኡ ኢሉ ኣብ መንፈስና ዝወለደና ኣምላኽ ምስ መንፈስና ሓደ ዝኾነ ኣምላኽ ንልብና ከዓ ክመልኦ ይደሊ ትንብና ዝመልአ ኣምላኽ ኣብ ምጽኣት ክርስቶስ ከዓ ምስጋና ክመልኦ እዩ ሞት ዘበለ ኩሉ ብሂወት ክወሓድ ናይ ሓድሽ ኪዳን ፕሪንስፕል ምስ ሞት ብሂወት ተዋሕደ ህይወት ዘይብሉ ዘበለሲ ብሂወት ብክርስቶስ ብናይ ትንሣኤ ነገር ክወሓድ ከሎ መንፈስ ማለት እዩ መንፈስና ብሂወት ክርስቶስ ተዋሒጡ ያዋ ውሉድ ኣምላኽ ምዃንና መንፈስ ኣምላኽ ምስ መንፈስና ኮይኑ ይመስከር ምስ ጎይታ ዝለግብ ምስ ሓደ መንፈስ ይኸውን
هيوت زينبرو منفسنا كريستوس زينبرو منفسنا جوين مس جبره ولد أملاك مخانا كونفيرم يقبر يراكعكس قبل خا the same مسرح كقصل في ترانسفورميشن أمودا تاخا سجانا بتأبانا حدير زول من تسجيره نسو بتنخل زمل كله حيلو نتخبر سجوم أنت خلنا مثل نزموات سجانا كله بتاعي ديفاين منفساوي هو زينو بروسجاس بمنفساوي هو كملء هو كريستوس أبسجانا كحد سلزي تأمن جوز حج مزارب وزلنا قبل بناي كسع كل من الآت كتمرقو تبلك على أو عصرت تشعات تزلا نابلع الديب بيلنا ترينا يا أقطر شومنته ناي كاب كلهم قدسان لتق نزبل اتزاي مرمر هابتو كريستوس مهزاب كبرهالهم إذا تسقى توهبني يا فصل فجيب زي عن حزان تاع زي مرمر هابتو كريستوس فيهم كسع كل من الآت أملاخ كتملقو قبل كله تملقات كساب عبي عبيت كساب عبي زبل معك أنيو زي مرمر هاب تخرصاصي unmeasurable riches of Christ unsearchable riches of Christ كنت غداي تقسمايو سلازي توحزي أبز حدش كدان زسما تلو نابا يمز أمو يستن تصحف كم زولو خا كاب كبدو رباطات ما هيوت كوحزي ملأت أملاخ كاب منفسنا كوحز نبلبنا أموداتو أبسغانا كوحزي كلوت أغاي إتي كاب منفسنا زوحز هبت أملاخ هبت خرصاص وانجل زمصو ولدنت زمصو مقبال ناي منفس قدس مراد منفس قدس زمصو بركات هبت أملاخ أي مرمرين زي مرمر أي أكنني because the riches of Christ God is Christ himself هبت أملاخ كريستوس بعلي بركات ناتنا كريستوس بعلي زي مرمر هبت ناتنا كرايستي تبتنسأي أبيلو بوانجل نابانا زمص كرايست نسو زي مرمر هبتي درتك أي بلي تزي رباطات ما هيوت كاب كوبرن كو حزيو مسبله إذا وحزي أب حدش كدان أب منفسنا زجمر وحزي هيوت ناي كريستوس أب حداس يرسالم ملآت زمن نسكون أب حداس يرسالمون كاب ناي تجنشلن ناي أملاخن زوفان زوحز ربا ما هيوت بل نزل ألمك يوحزي زربا إذا خم منفسنا زوحز زرلو كرايست ناي تنسأي هيوت ناي تنسأي برخن ناي تنسأي حبتي كاب تحداش يرسالم كاب زوفان أملاق بمأخل تاع ختمة نزل ألم يوحز زوحز ربا ما هيوت أرأين نيبل تزي زوحز زي تقبيل نازلنا برخت زي مرمري نزل ألم دوا حزة زنبر هيوته زوحز زي وحز هيوته زوحز زي وحز صقاي كملأتو كسع كل ملأت أملاك تمرلو دي كملأتو صقاب لعل صقاب تقبلنا يبل نقبلو صقاب نقبلو هيوت نقبلو عقبال نقبلو سلام نقبلو حوس نقبلو عرفتي نقبلو تشفع نقبلو إمنات نقبلو كبري كاب كبري ناب كبري ناب مثل أرأيو نلوط عبياتو سي ناب Christ to the image of Christ زي مرحبتي له زي مرحبتي تبل أب قصر شمان تزلا أب قصر عسر شو عته تايلوالو كريستوس أب لبخم بإمنة كحدر إله إذا زي مرحبتي زسي أب لبخم كحدر هبت أملاخ أب لبخم كحدر كريستوس أب لبخم كحدر كريستوس أب لبخم كحدر أب قصر شمان زي مرحبتي له وانجيل كو كرايستي وانجيل مقبره هيوت كو كريستوس إذا كريستوس زي مرحبتي إذا حبت زي نسخة the person Christ أبلبهم بإمنة كحد. So the target now is the heart. لبي كريستوس أبلبهم كحد تبل زي مرمر حبتي كريستوس أبلبهم كحد.
زي ملمر برخت كريستوس قبلبكم كحدر بكل منفسه برخت اب سماء تبارككم برخت قبلبكم كحدر هوم كجبر محدر كجبر قوامي كخون قبلبكم حوس املاخ سي بقوامي قبلبكم كحدر فقر املاخ قبلبكم سي كحدر عقابت قبلبكم كحدر كبري قبلبكم كحدر امنات قبلبكم تشفى قبلبكم كحدر انتي إلو الله إذا نجارزن تدا خينو زي مرمر هابتي نسخة كريستوس قبل بنا تحديرو نملأت أملاخ نملأ مخيط نبتي image of Christ نلوش بموت عليه سوزتو قداي ناي لبنا تسجزيز The heart is very important لبي بزوح جزي أيو أمس حقو درستاقصن لبي بس انتاي ورد كم نفلطو سلسة خفيتات زلوي منفس نفسن سجاني زلو بزلو منفسكم نفسكم سجاكم زي ما كده تحلو يبل ما اللي بيز بهذا رابع هاي إنسان سالور مثلا تنكفلي سلسته لبجن بترجع كامين after critical زخونة نجار قطع لبيز تكام سأز لبس ما بالرابع إنسان ديو أي فعله جن very important essence of humanity قرب زعلبي إيش تخن بل it's the heart we have to deal with our heart بمجمرة قبل تجبارو إنا خنريو تجبار لبي زبل كوفي لزلو خمبشن استجبارو مسرقنا مس منتاي متأسساركم زلو وخنرينا مجمرة تلبناس نفلتو سلازر لي أو لبنا خحدر كل كلش أم منتاينا خحدر زيج أنقول لبل لنا biologically إذا جن رقيق إسانس نايسب يزارب زلوتي لبهم سلازينا تجباراتو قال مصحف قدس تقيسوا خاب زلو تجبارات ناي لبي كنريومو يتلباب لبنا خحدر زلو هبتا أملاخسي أم منتاينا exactly نعم كس تخوننا مجمرتا إبراهيم مراب عسى تقص عسران كلتن كم بباي لبن تايو قدم قرب كسخ نغورس لزلنا أو انت يبل لبنا كاب كفو حلنا تنس إيجو يبل سجانا ون بصري ما يتحاسبه بملو بتردانا يا أمنت بقنع لبي مقرب يبل جزء على لبي زارب زولن لبن تايلو لبنا كاب كفو حلنا تنس إيجو يبل بس انت تحيزو بس كفو حلنا لبنا كاب كفو حلنا تنس إيجو سلازي بس حلنا متأثر غير اللوجي حلنا تقبارو انتاي حلنا بظهريو جاستيفاي يقبر ويكا كوندمن يقبر انا امنلو زي قنع نجر كنقبر كلنا نخلنا ناوشتنا قنع نجر كنقبر كلنا اوشتنا صدقي يسمعنا جاستيفيكيشن يسمعنا قنع كم زقبرنا يسمعنا كيقا نقبر كلنا جوجي كم زقبرنا نخلنا so justification and condemnation is a function of the heart I mean the conscience حلنا صراحة سلازي لبنا كاب كفو حلنا تنس يقويلو تزي مسحلنا أنا تحيز ورا حلنا يخونني حلنا ينكفي أبوكي تقبل نلب بقى مسحلنا تحيز ورا أنا حسبت عشان كذا سلازي لب خنبر كلنا مسحلنا تحيز له قدما يوحنس سلسته كاب عسرت تشعة صاب عشرة زلق من مقال لبنا انتنا قفلنا أملاح كاب لبنا عبوري كل زفالت سلازو خاني نلبنا أبكرميو نهدا يومو كاب حق مخانا بزينا نفلت كده لبنا انتنا قفلنا يبن من كاف نايمن سراحيو نحلنا سراحيو لبنا دانياي جاستيفاي قبرنا وي كوندمن قبرنا نتن قبرنا لبنا يلوب كن حلنا نازم لبنا انتنا قفلنا عين سلازي اللبي زنقف عيني نايمن كاف نقر زلو اي لازم استنا حلنا فانكشن متأسسار زلو كونات نرى زلنا
رابعي إسنس كم زي كونه ردو يساب سلسة خفيفة طلع سلزلو قلنا فانكشن نايت اللب تبعيلو تكسرلو فانكشن ناتينا لبنا انت نقفنا يبقى سلازي لبنا نقفيو كرايست أو لبنا تحديرو قل إذا نقفي تازي يلا دم يسوس كرسوس لنا أمن كرايست سي برخته اتناي مسك داسوا عرفتا رباطات ما هو كوحز كله جنشل يلو تزوفانسي ناي أملاخ ناي جنشل يلو اتربا ما هو برخت نايتي سأما نايت جنشل اتجنشل عم مسكر زجبر مسواتي زوحز زلو بس أمو زوحز زلو برخت نايتهم زل ألم ويان ولد أملاخ ملكت نزل ألم اتجنشل خاطري سيزو كريستوس قبل بنا حدر كله زي مرمر حبتو كريستوس قبل بنا حدرن كل شيء كوحزن اكتيف كونن كابز غبرو لبنا كرايست ترى حديرو including the function of the blood of Christ مالتي كريستوس it complete تتسقلن existence Christ لبنا يكفن سلازل لبي يمقاف ነገርون አለ ደረዘን ክልተ ተقصي ካልእ مس حساباتنا متأثر كم زلنا ما تستشعر بعد يسوس دما حسابهم فليتو بلا نمنتاي بلبخم كفو تحاسبوا له سز لبي يحسب كفو كون صبق كحسب يخالي حساب جن الحكينا يو اب نفسنا يسوس سلسته خبلتات الله فقاد الله سمعيت الله امره قال تأمرنا نفكروا له نسأل له نحقوس له نبوه له خون كله أمرنا نذكر له نفلت له خون كله حلنا نخا نوسن له نمرس له سيزت حساب زبهال أمره أب نفسنا زلوا مسؤول متحاز له تي لبنا خا نمنتاي بلبهم كفو تحاسبوا محساب زبهال نجر أب لبي فانكشن له تلبس كم عين فانكشن له تكبر له نيم حساب صبوا كنا خفو نيم حساب So Christ to dwell in our heart is critical. سلازل اللي حدا خاب تكبار خالق غاتي محساب كفوق ويكس حماق ويكفوق كونه صبق محساب زفترة شدش حمو شغل اكزابير كفاءات اب مدري كم زبازحي بحساب لبو زحلنا دما ورتك كفوق خمس خان ندابل خيدو بحساب لبو انت عايز قبره زحلنا حجي حساب لبي قايلو حساب لبي سلازل لبي نحساب فانكشن يريا للوز روايانكم الأملاك هي أول مسلطني ما كل تزعف سيفي زبلح نفس المنفس كا مفلالي أكلات كا مقع كسع زفلالي زستم أم حلانن حساب كا حساب لبن كا زفردي له أبزون حساب لبي إلو له محساب كالغا محلان تبل كالكا أو زلا تا محلان تبل توت مالك the توت of the heart شباب تزز فانكشن زون الله مس حساب بنهاية نفسنا زولني حساب كفري كم عين فانكشن كاي قدر تكبر سمعت قالوا لبنا سمعتنا يحبس يبهي يفكر يسأل تايلو يوحنس 10:20 كتن مبارك نسخاتكم لومي وهل لكم جناخي كم بحدش كريكم لبخم كحبس كريكم لبخمون كحبس يلو تايكم لبخم حبس كازي سمعت ناي سمعت فانكشن لبنا جن كحبس يبلا إذا خمت سمعتنا ناي محبس ناي مو هاي زلو لبنا خا ناي محبس فانكشنالو مالته أب 10:6 إزي سلازم نجاركم جنا لبخم قاهي من إيخ عيلو أب سمعت كيف لزلو إيه بنفسنا لبنا خاجن يجوهن يحبسن نم حلان كان خيل بانا فقط ناي فقط نجار كا خمزلو تجبار فقط مالت هاي زجبري فقادين يالنا زوسنن زمرسن مالت نديو حدا ويكا على ما زجبر محلان مالت هاي مالتيو كتعلم كلخ حدا نجار كتنقد كلخ كل نجار كتجبر سي كلب وشتخا خنقد كلو purpose كجبر كلو كوسن كلو حدا نجار نجبار كمرس كلو إذا تجبار زون قالت يا توم نتجبار ناي حلنا I mean ناي فقط زجلسيو محلان منقد موسان ممرات
እዞም ቃላት እዚኣቶም ንተግባር ናይ ፍቓድ ዝገልፁ ቃላት ኣርባዕተ ስለዚ ግብረ ሐዋርያት 11 23 ክሳብ 24 ንሱ ምስ መፀ ፀጋ ኣምላኽ ርኢ ተሓጎሰ ንሱ መንፈስ ቅዱስን እምነትን ዝመልኦ ሕያዋይ ሰብኣይ እሞ ብምሉእ ልቦም ብጎይታ ፀኒዖም ክነብሩ መኸሮም ብምሉእ ልቦም ዝብል the purpose of their heart ማለት እዩ ብፍቓድ ብናይ ውሽጢ ውሳነ ብናይ ውሽጢ ዓላማ ብናይ ውሽጢ ኣንቅዶ ብናይ ውሽጢ ምርጫ ፍቓድ ማለት እዩ እዚኦም ፍቓድ ዝገልፁ እዮም the purpose of the heart ብምሉእ ልቦም ኢሎ ብትግርኛ purpose of heart ብልቦም purpose ገይሮም ወሲኖም መሪፆም ኣንቂዶም ሲ ብጎይታ ፀኒዖም ክነብሩ ንክፀንዑስ ክውስኑ ክቆርፁ ክዕልሙ ከምቅዱ ዝብል ቃል ብምሉእ ልቦም እዩ purpose of heart ስለዚ ልቢ ነዚ ኩሉ ውሽጣዊ ተግባራት ንምግላፅ ዝጥቀመሉ ተርሚ እቲ ልቢ ዝብል እምበር ልቢ ዝበሃል ራብዓይ እሰን ስለ ዘለዎ ሰብ ኣይኮነን ነዞም ናይ ውሽጥና ፋንክሽንስ ኢነር ፋንክሽንስ ናትና ረቂቕ ዘይርአ ባዮሎጂካል ዘይኮነ ስፒሪቹዋል ኢሰንስ ዘለዎ ሶል ናትናን ስፒሪት ናትናን ስለዚ ኣብቲ ውሽጥና እንገብሮም ተግባራት ንዕኡ ንምግላፅ እዩ ልቢ ዝብል ክርስቶስ ኣብ ልብኹም ክሓድር ክብል ከሎ እምበኣር ኣብ ፍቓድኩም ኣብ ስምዒትኩም ኣብ ሓሳብኩም ኣብቲ ሕልናኹም ከዓ ኣብቲ ዝኩንንን ክሳይ ዝገብርን ውልሲ ክራይስት ሲ ኣብኡ ክሓድር ኣብዞም ኣርባዕቲኦም ፋንክሽንስ እዚኣቶም ናይ ሕልና ተግባር ናይ ፍቓድ ተግባር ናይ ሓሳብ ተግባር ናይ ፍቓድ ተግባራት ኣርባዕቲኦም እዚኦም ክራይስት ክሓድር ማለት ኣብዞም ፋንክሽን እዚኦም ክህሉ ማለት እዩ ልብና ናይ ክርስቶስ ጥራሕ ከንቅድ ስምዒትና ብፍቕሪ ክርስቶስ ጥራይ ክሕጓስ ፍቕሪ ኣሕዋትን ሓሳባትና ብፍልጠት ክርስቶስ ክመልእ ፍቓድና ንናይ ክርስቶስ ነገር ክንመርፅ ክንውስን ነቲ ፍቓድ ኣምላኽ ነቲ ቃል ኣምላኽ ዝብሎ ነገር ንምግባር ከነንቅድ ምእንቲ እዚ ክርስቶስ ክሓድር ኣሎ ብልብና ምክንያቱ በዓላትና without Christ in our heart ወላ ሓንቲ ክንገብራ ኣይንኽእልን መብዛሕትኡ ግዜ ምቾት ንስእን ኣብ ማሕበራት ኣብ ግሊ ህይወትና ምስ ገዛእ ርእስና እውን ምቾት ንስእን ጣዕሚ ንስእን እቲ ዘይምርመር ሃብቲ ክርስቶስ ኣብ ውሽጥና ከይሽረፍ ፋንክሽን ከይገብር ዝድርተና ሃርት ዊዝኣውት ክራይስት እንድሕር ኮይኑ ኣብ መንፈስና ኦፍ ኮርስ ክራይስት ድወልስ ዳስ ዋይ ና ውሉድ ኣምላኽ ኣብ ልብና ማሕደር ዘይምህላው ግን በይናዊ ውሳነ ንገብር ኣብ ህይወትና ኣብ መንፈሳዊ ህይወትና እቲ ሓጎስና ካብ ካልእ ንደልዮ እቲ ዘይምርመር ሃብቲ ክርስቶስ ኣቐሚጥና እቲ ፍልጠትና ካልእ ፍልጠት ንደሊ ናይ ገዛ ርስና ፍልጠት ምርጫታትና ውሳኔታትና ዊዝኣውት ክራይስት ይኸውን ክራይስት ሳቹሬት ዘይገበሮ ይኸውን ዘይውሓጦ ይኸውን ናይ ገዛእ ርእስና ይኸውን እቲ ውሽጣዊ ፋንክሽናትና ሲ ንገዛእ ርእስና የገልግል ፍቓድና ንዓና የገልግል ፍልጠትና ንዓና የገልግል ፍቓድና ንዓና የገልግል ንደለናዮ ንፈትዎን ንገደለናዮ ንፈትዎን ንኸውን ስምዒትና እቲ ፍልጠትና ዝደለናዮ ክንፈልጦ ንደሊ ናት ንዓና ዘገልግለና ነገር ጥራይ ክንፈልጥ ንደሊ ንዓና ሳይ ዝገብርና ፐርሰናል ማለት እዩ እቲ ውሳኔታትና ንናይ ግዝያዊ ነገራት ንክርስቶስ ሰንተር ዘይገበረ ነገራት ጥራሕ ኣብ ምውሳን ህይወትና ንውድኦ ሶ ክራይስት ኣብ ልብና ከምዚ ሓደረ ብከምኡ ይፍለጥ ክርስቶስ ኣብ ልብና ክሓድር ከሎ ግን እቲ ሓጎስ ናይ ስምዒትና ናይ ክርስቶስ ይኸውን ነቲ ብደገ ዘሎስ ንስዕሮ ነቲ ፅቡቅ ኮነ ሕማቅ ዘጋጥመና ነቲ ብደገ ዝጎደለናን ዝመልኣልናን ነቲ ዝረኸብናዮን ዘይረኸብናዮን ንክልቲኡ ብማዕረ ብውሽጥና ንስዕሮ ካብ ውሽጢ ዓወት ይመፅእ ነቲ ናይ ደገ ምክንዋና ናይ ውሽጢ ዓወት ናይ ክርስቶስ ሓጎስ ክርስቶስ ኣዝዩ ስለ ዝዕብልን ኣዝዩ ስለ ዝበልፅ ኦቨርወልም ይገብሮ ይውሕጦ ንዕኡ ነቲ ናይ ደገ ዝሐጉሰና ዓወታትና ዋላስ ይውሕጦ ካብቲ ዓለም ትህበኩም ሰላም ኣነ ዝህበኩም ሰላም ክብል ከሎ ካብ ውሽጢ መፅኡ ዝስዕር ሰላምን ሓጎስን ዕረፍትን ማለት እዩ
فقري بقلنا تخوينا بعلاتنا مريضنا هنا نفكر السلام عنا ناي كرايست لحد أخوينا قد نخلهم قدسان أدلو زي بلو سمعتنا أخوين يخو فلتتنا أخوين يخو سلازي كريتيكال يخون سلازي خمسة تدا أخوينو لبنا كم زي عينة فانكشن تدا له تايك هون له مالتي بيور هالت كسر له ماتيوس حموشة شو مانتا كريتيكال سلازي خون اللبي we have to deal with it ماتيوس حموشة شو مانتا صريات اللبي نأملاك كريو ويامو بس آنيا مرأينا أملاك مالت التريوسي زرخب كايو مسخانو زولي خاطري ጎቦ ዝኸወሎ ይትሪኦም ውቅያኖስ ዝኸወሎ ይትሪኦም ረሃብኻ ርሕቐት ዘለዎ ይትሪኦም እትሪኦም ምሳኻ ንዘሎ ምሳኻ ዝሃለዎ ኢኻ ትርኢ ስለዚ ምርኣይ ንኣምላኽ መንፈስ ስለ ዝኾነ ኣምላኽ ብዛዕባ ህላውነት ይዛረብ ኣምላኽ መንፈስ እዩ ንኣምላኽ ክርእይዎ እዮም ማለት እንታይ እዩ ኣብ ህልውነቱ ክስምዖም እዩ ህላውነቱ ከስተማቕሩ እዮም بهلاونتو ريالايز كجبريهم فيل كجبريهم سنس كجبريهم انجوي كجبريهم هلاونتو صريات لبي قبل بوم كحدر كذا خمس زلوسي فيل كجبروك سمعهم بوخ عقوسم كايم سلازتي صوري لبي مالت بدم يسوس كريستوس زستبع حلنا خلونا خلو سناي زغون حلنا بدم كريستوس تاي زغونه زستبع دم كريستوس محلنا أنا تبعات بنامسي زتابع كريستياناوي حسابات كرايست سنتر زقبري بقويتا زحقوس لبي زي منفساو نجر براكتيكالي مع قانين بقى كريستوس او لبنا خمسة حدرس بر نداب الناس بكريستوس سمعنا حقوس نحدا هاليو كريستوس او لبنا حادير الله منش حقوس ناس نسو قين لي بركن بالكلنا كل شخصي ولا زفرح نجر زسنبت نجر ዝኾነ ሰጋጥ ዘብል ዘስግእ ነገር ኣብ ሂወትኩም ታት ስለ ዘለዎ ዘፍርሑ ነገራት ክመፁ ከለዉ ቀልጢፉ ግን ትዝ ይብለና ክርስቶስ ህላውነቱ ውሕጥ የብሎ ሓጎስ ይስምዓኒ ዓወት ይስምዓኒ እዚ ኣብ ልብና ከም ዝሓደረ ብኹም ንፈልጥ ኩሉ ሻዕ ውሕጥ የብሎ ቀልጢፉ ነቲ ብደገ ዝቀላቐል ነገር ፅቡቅ ኮነ ሕማቅ ብደገ ዘሎ ነገር ብውሽጢ ዝመፀ ነገር ይወሕጦ ሽዑ ኣብ ልብና ክሓድር ስለዝብል ዘሎ ክርስቶስ ኣብ ልብኹም ክሓድር ክብል ከሎ ሆም ክገብር ማለት እዩ ከይወፅእ ማለት እዩ ገዛኻስ ባዕልኻ ትነብሮ ነገር Christ to make his home in your heart his home in your heart to dwell in your heart ኣብ ልብኹም ሲ ክሓድር ኣብ ልብኹም ክነብር ክብል ከሎ ዘይወፅእ ሕዱር ነገር ማለት እዩ ሽዑ ሰላም ከዓ እንታይ ይኸውን ሕዱር ትፍቅሪ ሕዱር تموهاد نحد حدك حضور تمقبال حضور نحسب أملاق ولا توقعها ولا توقعها انجوي تقبرو سيزي صوري لبي زي مزمور دواي شوحات سلسة سبعان سلسة حادي بحق أملاق من إسرائيل نتام صوري لبي زلوهم سناي برصاص قبل بخم بإمنات كحدر قبل بخم تقول كل شيء ذكروا أب فقادكم أب حسابكم أب سمعتكم أب حلناكم كا أب زنس أربعة ببينو تركتات زلون ببينو فانكشن زلون أو إنا نعقنا كرسوس أو لبنا كساب كندي حديرهم زلون أو جينا I need the grace of the Lord قويتا جينا قبل بين من الآية جينا خمزي دل جينا كمتي دل حاجوسي كتسأل خون شك زي كونكون established خون كتسألنا فلتاتي أباها حقنا فلتات تمكر قوي فلتات لممداو فلتات وساني نتمخرخا نتحاسبكا نقالكا نمنفساو نتيسي priority منفساو هوتيسي ناي هوتي قدامنا كاب هوتي يعبي كريستوس نايزل ألم هوت كابزا بيولوجيكال هوتي تعبي كابزا أمدر زنبرو منفساو هوتي يعبيني كاب دقاي منفساو نتي يعبيني كاب ولدي منفساو هوتي يعبيني كاب سرحي منفساو هوتي يعبيني سلام كريستوس يعبيني فلتات كريستوس يعبيني أنقدون كريستوس كنقد يعبيني كمز عينت نقرات قبل بنا خمس حدري بزيهم يوم تم أكنيتات قبل بهم كحدر سوي لخم دكتورين هيكونن براكتيكال تنجبل رياليتي
أبدي لخا أتون وصان كون كله كريستوس أبوهم كحدر زبل إذا 4 فانكشن زيادة نعاني نعكل أدلون نقبر تخينا أب محبر أملاخ أب حوات مالتيو كنمرز أين تقلي حوات نجم تقول لا ديخا عاركي زمرت مبر حواي مرت أني تقول لا ديخا من فساونكم ولا بيولوجيكال حوكا يحسم يحمق تولد سلازغاني مريض كاي يكون كان حوكاي أحمق كنا بصبق يجدي حو أما فساون نجر خاب عزوزو ويتاز مرت أن حوات سلازغانا كريستوس هقول بنا حدر كله كم زي عينة نجرات معبل مع بالتات ندامس يخيل سلازي لبنا تايكون صار كريستوس أو لبهم ملأت كحد محلنا حقنا حساباتنا سمعيتنا ملأتنا بقولت تتحزق خون كله صريعة لب علامنا لبناسي لعل ما نقص خبره كفلينا وشتنا لبنا سلازي زوم نجاراتي أتوم كريستوس أبوهم كحدر زبل صوري لبي يدلي لبنا بخمك صريخ إلك لنا تحاسبنا ብዙሕ ነገር እኳ ተኾነ ገለ ካብኡ ይጠቅስ ልብና ብፀጋ ኣምላኽ በቃ ካልእ ክንገብሮ ንኽእል ነገር እኮ የለን ፀጋ ኣምላኽ ምክንያቱ ክርስቶስ ኩሉ እዩ ንዓና ኣብቲ ሓድሽ ሰብሲ ኣይሁዳዊ የለ ፅርኣዊ የለ ባርያ የለ ጭዋ የለ ክርስቶስ ኩሉን ኣብ ኩሉን እዩ ነቲ ጭዋ ኩሉ እዩ ክርስቶስ ነቲ ባርያ ኩሉ እዩ ነቲ ኣይሁዳዊ ኩሉ ነቲ ፅርኣዊ ከዓ ኩሉ እዩ ነቲ ዝኣምን ኣብቲ ሓድሽ ሰብ እያ ትብል ኣብታ ማሕበር ኣምላኽ ማለት ሓድሽ ሰብ ክብል ከሎ the body of Christ for the believers ነቶም ኣመንቲ ኣብቲ ሓድሽ ሰብ ኣብታ ማሕበር ባርያ የለን ጭዋ የለን ኣይሁዳዊ የለን ፅርኣዊ የለን ከምቲ የለን ከምቲ የለን ተወዳድሮ የለን ምክንያቱ ኣብዚ ሓድሽ ሰብ ኣብቶም ሓድሽ ፍጥረት ክርስቶስ ኩሉን ኣብ ኩሉን ኣብቲ ባርያ ኩሉ ኣብቲ ጭዋ ኩሉ ኣብቲ ክርስቶስ ኩሉ እዩ ንዓይ ክርስቶስ ኩሉ እዩ ንነፍሲ ወከፍ ሓው ንነፍሲ ወከፍቲ ተበጂኡ ዝዓደጉ ክራይስት ኢዝ ኦል ቱ ኤቭሪባዲ ስለዚ ንሰብ ከምዝን ከምትን ኢልካ ክትወዳድሮ ክትፈላለዮ ትኽእሉ ነገር የለን ዋይ ክራይስት ኢዝ ኦል ፎር ኤቭሪባዲ ኣብቲ ሓድሽ ሰብ እያ ትብል ኣብቲ ኣረጊት ሰብና ገሌና ነዊሕ ገሌና ሓፂር ገሌና ፀሊም ገሌና ከምቲ ክንከውን ንኽእል ኢና ኣብቲ ሓድሽ ሰብ እዩ ግን ኢልዋ in the new man, in the church, the new man. حدش فطرت collectively حدا حدش سبب بهالو أبو كريستوس كلي نفسه كف كريستوس أبو لبنا حد كله كم زعينة ملأت اللي بيه لنا إذا أنا جزنا جارز إنت هاي خون ده معبله يخيد ده عبيه يخيد أتيتي يخير أما لخ اختاره يخير شعوتي منفصل عن بابرانا كمتي purpose of Christ, the perfect will of God. نابتي ملأت أملاح كنملأ ناب كبري زوصد كبر زلو حونت ندقس قسنا هنكيت نخل بقل ما فصاحي واتنا فرح عقابت سمول أي خون شيك زي خون عقابت بخمي اللي بنا يسأري بسأقا أملاح قويتا يخوف مزقبري اللي بنا زأسريو كريستوسي مالت مصراي اللبي مالت هاي مالتيو زي تحاوسة مالت بخالق نقرات زي تتحاول منفساዊ ህይወትና ካልእ ነገርና ማዕረ ንሪኦ እንተኮይና ፅሩይ ልቢ ይኮነ ሕሉፍ ሓሊፉ ደቅና ንጎይታን ማዕረ ንሪኦ እንተኮይና ፅሩይ ልቢ ይኮነ هواي أبليس نبو وين عدي وين جودو وين قالوا زفكر نحيا يبقعني يخبل كله يتفكروا ما لتاكونه كيد قال له priority Christ is number one in our heart كريستوس أبوهم كحدر مالت بينو بيني دكنا الحر كريستوس كرايست لبنا مسمرو تزفسس ناي كريستوس يسوس من آتا وشتنا زلو بزبالة فقر دكنا but first Christ is number one sorry لبزيو discipline heart single زي تما قال لبي نابدكن ناب ولدن كريستوسن او معاري شراب سلسته زمقل لبي كونه صوري لبي كونه صبوق كانت كنا مفكر ولدنا ندكنا مس كريستوس شير دحر غيرهم كن زي صوري لبي هم pure heart يكون مالت single يكون كرايست احدرن بملات ناي كريستوس هو ما يكون لبنا روميت صالو ማለት ክርስቶስ ኣብ ልብና
but Christ is special in our heart. He is the only Lord. بكريستوس جن نخلص سفسس نخلص أنجد جن قبل بنا كاب كرايست وات يخلي كاب كريستوس ولا بنا رزوز نجاري خوان زغل pure heart is Christ زبحاتو نا كريستوس زنك أده منفس أورنت أوران عندن زخانة هو نسون دم عبله خير كله ماله حسب زخانة يكون نمزي دم عبله جن خير ده تسر حاجن خير كله diagnosis كن قبره كنا لا اليوم خلينا نفوت نخلينا أما على هوتنا أما حبر يكون أبقل لي هوتنا مس رأسنا زلنا نجد رأسنا نبعلا بلبنا ذا حدرت كون تقالين شير تقبر مس كرايست زيس أريد بيكون إبراهيم عساس لسه حتى لبهم بتناتهم زخدلو زي تكم بالعي زي كونه بزق عمله أنت أنا يبرو بوزح عينته بقاشات مرتي أي تسحاتي لهم أنت بزح زي تكم بالعي الوزلون تناي بولي كده ناي بالعي سرعتات مالت نديو أكرسوس كسون عقن مسجع أملاك أنت أنا عيلو زي حجر أيوة توم إبراهيم تناي بقول كده سرعتون كأنقدوان ديام ديام إذا صوري لبي كنا fluctuates قبر لبي shares قبر لبي نت لبهم بتنتهم زخدوا زي تكم بالعي مالت بقول كده ناوي تحساسوا نبقول كده ناوي سرعات نبدقاوي سرعات تسحبهم زخدوا زي كونه بسجع أملاك أنت أنا سجع أملاك تايز قبر حدش كده ناوي أتحساسوا حدش كده ناوي لبي خلوا كمان لبهم سين تاي تخونه بسجع أملاك أنت أنا مالت كرايست أو لبها أنت حديرو بسجع أملاك أنت أنا مالت أبني حدش كده ناوي أتحساسوا لبنا كسأنع زقبرو سجع أملاك يزوزر حدش كده نكا وانجيل حدش كده كرايست حدش كده تقبرت المحبرة كريستوس المحبرة سبيشال أو حدش كده تمرت هورات أبزن كل تزين زقنا عاي تمرت أملاخ اكبع بيلكم مسرا أخمو تخيلو كريستوس كم رأسي بتم قدسان يونيفرسال إخاء كم أكل حدش سب نبي أزن كده محبرن كريستوسن أبز يونيفرس ني أملاخ مخري زن كل تزينين أبزين دحدا صوري مرد أتازي هالينا we miss the mark we miss the will of God the perfect will of God نزل ألماوي مخرى أملاك مش نقبرينا نتمدبلنا بركات زي مرمر هابتي مش نقبرينا سلازم تايلوهم بولي كده زحاوس زي كونه تايدا لبوهم بسجع أملاك نتسأنعي أمن تاكس أنا أب حدش كده ناوي أبناي ونجر أبناي كريستوس نجر نتسأنعي بمنتاي بسجع أملاك نتسأنع مخنياتو everything in the New Testament is about Christ سجع أملاك طرح that's why أنا من ما يكون كنت راح ننبذ أنا من ما يكون كوني الناس تدايلنا زختاماتنا أنا من ما يكون كن كريستوس قلنا عي كلي أنا يقول له سيتواصل كلكم كريستوس كلن أب كلني كريستوس نعي كلي نتاي كله هو كريستوس هوته كريستوس سلامي كريستوس حبوسي كريستوس فقري كريستوس إمنتي تسفاي حيلي ملآتي we can like Christ is everything لبهم بسجع أملاخ أنت تصنع أمنتاينا نصنع لسجع أملاخ أمنتاي زصنعنا أب حدش كده أب سجع أم أبتي ناي كريستوس نجا كريستوس أبنا حد أب وانجيل زي ده حنط راح يكون وانجيل منفسنا accomplish غير وانجيل للبنا كريستوس أب لبنا حد كم تمنفسنا وانجيل كريستوس أب سجانا حد بمسأته تسفان قبل لنا بتنخل زمر كان حيلو نتخبر سجود من تخن مثل نتموات سجانا كلوتي هياك غبري وانجيل مسأت يسوع كريستوس مسبة وانجيل is a gospel of the transfiguration of our body the gospel of the transformation of our heart the gospel of the regeneration of our spirit gospel good news ጸጋ አምላኽ ኣብ ሓድሽ ኪዳን ምሁር ሃዋርያት ክንጸንዕ ይገብረና ክርስቶስ ዝተኸሎ ሓቂ ምስ ፐርሰን ዝተሓሓዝ
حدوكا بملعن بمستن بمعال بعالات وبسرق ورحي وبسنابتي حدوكا خي كيزرفوك متطمقوقو يبل إزي نايت خمس زلوا حقي صلاغاتيو اتأكل بتهلاوي ات person جن كرايستي حدش كدان it's all about the person Christ قبل بنا زحدر اتمنفس خونه قويتا لبنا ساتوريت كقبل مالت نحسابنا نسمعتنا نفقاتنا إذا مالت حوسنا سلامنا عرفتنا حبرتنا وهدتنا متأممنا مقببالنا موههادنا متعققاسنا نحد حدنا بحنساب مقعزنا بحنساب معباينا كل نقرؤ زلخو وقنا بسقا أملاخي زلخو هلاوي بسقا أملاخي منبابرم فصونت بسقا أملاخي لبنا تصنع بسقا أملاخي لبنا تصري بسقا أملاخي زلخو بسقا أملاخي كاب كلهم زبزح دا سعركم بر لتين آي توهب سقاسي نخونتي كونن يخو سقا أملاخ توهب النسي نخونتي كونن نخصنا عن دا نخص ريان دا pure heart سقا أملاخ تاي قبرني ناي كريستوس طرح يقبرن اللبي سقا أملاخ نكريستوس طرح نلبي حزقو سقا أملاخ سلامي بكريستوس طرح كم زخون يقبرو سقا أملاخ فلتأتي زحوق سن فلتأت لممد experience نكريستوس بإكسبيرينس كفلتو وسانتاتي فقاداتي أنقضي نقلي دلاي سي ناب كريستوس كنقد زقبرني سقا أملاخ زنقف حلنا خيلون زقبرني سقا أملاخ the blood of Christ the fullness the righteousness of Christ the resurrection of Christ تزيد سقا أملاخ أبايسي اتتوهبن سقا كنتي كونا بتمساي زلو سقا أملاخ ينبر أنا يكون كوني صوريات لبي زهلونا نكريستوس طرح كم نخون زقبرنا سقا أملاخ كنصنع زقبرنا أب كرايست سقا أملاخ pure heart single heart ناب كريستوس زنقد لبي زي تحواوس اللبي بس أحمق نقر يكون والله يصدقون قدايت سلوكي 3:13 بتمسات قويتان يسوس كريستوس مش كلهم قدسان أكدم إيو أملاخن أبون بزي أبر بقدسنا خم تركبوا لبخم منتي كسنع أفتوها بنا سقا بقدسنا خبل كله كرايست يناتنا قدسنا صدقن قدسنا نسي قرنطس قداي قرنطس صدقن قدسنا كريستوس ينعنا طببن كرايست ينعنا أو كرايست كنصنع زقبر الناس انتاي لبنا زسمعوا ويتاي سقا أملاخ أو كريستوس كنصنع زقبرنا لبنا كصنع أبيا أفتي قدسنا كرايست قدسنا سقا مني كرايست هارتناتنا تسمعتاتنا فقادنا توسانيتاتنا بسجل لب تيلنا نسي زخون زلو زخون كله كلا يصري لب ببرهاني بسقا أملاخ لبنا يصريو ببرهان pure دخو برهان مرماري برهان قلاطي برهان مصري برهان ببرهان أملاخ ببعلتي يدلينا enlightenment كلاي كورنثوس 4 كلاي كورنثوس 4:6 اتخاب صلماتسي برهان يبرح زبله أملاخ يمو نبرهان فلتتني أملاخ كبري بقت يسوس كريستوس أبلبنا أبرهو أبلبنا مالتي حجزيا أفقدنا أبسمعتنا تحوز زهب برهان أبسمعتنا إذا تمكروا أو يفلتت زهب برهان أب حسابنا إتناك نكريستوس يسوس راح كنمرز نكريستوس يسوس راح كنا نكد على ما نقبر زقبرنا نفقدنا برهان أملاخ أبلبنا أبرهو أبصلماتسي برهان يبرح زبالة أبولي كدان أبزا فطرت برهان يبرح مسبلسي انتاي كوين يشوح مسلوكو برهان يبرح مسبلة برهان كأخوانا مسبلة بدحريو كفتر يجميرو يتزمت برهان انتاي من تخصي عبيو فطرت كفتر كجمر قداماي كالاي سالساي معالت اندابلة فطرت يموز يوم بدحريو أبصلماتسي كابصلماتسي برهان يبرح مسبلة بزا فطرت حادة بدحريو معالتات اندامسي فطرتات تفطير نشديشة معالتي تقدماي برهان بتخاب صلماسي برهان يبرح زبال أملاخ مزا فطرتي እንደገና ናብ ሕጂ ምፅኡ ንሱ ዘይተለወጠ ተኾኑ ዝገበረ ኣምላኽ ብርሃን ይብራህ ምስ በለስ ብድሕሪኡ ምፍጣር ዝጀመረ በብመዓልታት እንዳቆፀረ
نبرهان فلتت نأملاخ كبري بقت يسوس كرسوس قبل بنا أبرو حجها متاك يقبر حدش فطرت ولد أملاخ زخانو حدش فطرت كفتر زماسة برهان يزغا إتي زقو زاوي يونيفرس زي زلنا يعلم أبب معلتو زمسو كساب شادشاي معلتو زمسو قدم برهان المسي صحاي كونت المسيح هي صحاي تفطرت دحارة كونت برهان مش كونه تخابصل ما سي برهان يبرا تبل أملاخ بدحريين بعد صحاي تفطرن إذا حد نريو زلنا جوزاو فلتت كمسك قدم برهان مسي إذا قبل بنا زبر هي برهان كا برهان هيوت حدش هيوت حدش فطرت فطر زمصه برهان بتنساء كريستوس بونجيل عبيل زمصه حدش نجر قبل بنا ختكل حدش فطرت حدش سلام حدش حغوس حدش عرفتي حدش نجر جبر زمصه برهان ابي ابرو قبل بنا ابرو إذا برهان زي من بنا ينصحو طيب مغبار حدش نجر حدش نجر منو كرايست حدش هيوت حدش فطرة Christ is our life ክርስቶስ ህይወትና እዩ ክርስቶስ ኣብ ልብና ዘሕድሮ እዚ ብርሃን እዚ ምክንያቱ እቲ ንኩሉ ዓለም ዘብረ ብርሃን ሓቂ ናብ ዓለም እቲ ንኩሉ ዘብረ ንኩሉ ሰብ ዘብርሃን ሓቂ ናብ ዓለም ይመፅእ ነበረ ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት እዚ ብርሃን እዚ ክመፅእ ከሎ ህይወት ብርሃን ህይወት ኣብ መንፈስና ህይወት ኣብ ልብና ህይወት ኣብ ስጋና ዘምፅእ ብርሃን እዚ ኣብ ልብና ኣብርሆ እዚ ንልብና ፒዮር ይገብሮ እቲ ብርሃን ዝኾነ ክራይስት ጥራሕ ሆም ናቱ ክገብር ንልብና ዝገብሮ ኢንላይትመንት እዩ ፒዮር ሃርት ክህልወና ክራይስት ኣብ ልብና ክዓዲ ከሎ ብርሃን ክመፅእ ከሎ ሲ ልብና ሆም ኦፍ ክራይስት ይኸውን ሼር ዘይኸውን ልብና ብካልእ ብምንታይ ይፀርሎ ማለት እዩ ኢንላይትመንት ብርሃን ላይት እስካ ንሱ ክገብረና እዩ መፅኡ ብዛዕባ ክራይስት ክምህረና ሻይን ክገብር ኢንላይትመንት ክህበና ምርዳእ ክህበና ንልብና ኢንላይትመንት ፀጋ ኣምላኽ ንሱ መፅእ ካልእ ከዓ ብምቕላዕ መጋረጃ እዚኣ ናይ መወዳእታ ምቕላዕ መጋረጃ this is very important እዚኣ ካብ ምንታይ እያ ትመፅእ ምናልባሽ ኣብታ ቀዳመይቲ ክተቕሳ ዝነበረን ተነይራ ጥቕሲ 5 ተንብባ እያ ካብ ጥቕሲ 5 እታ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 4 ቁፅሪ 6 ኣብ ፅልማት ብርሃን ይብራህ ዝበለ ኣምላኽ እዩ እሞ ትብል ኣብታ ቁፅሪ 5 ከይድና ተመልኪትና እንታይ ኢሉ ጳውሎስ መሲልኩም ብርሃን ተመፂእ ኢልካ ርኢኹም ክርስቶስ ኣብ ልብኻ ስለተሓድር ኮላይታ ገዛእ ርእስና ኢሜጅ ናይ ርእስና ካብ ልብና ይወፅእ ኣብታ ቁፅሪ 5 ብጣዕሚ ትገርም እያ ንርእስና ሲ ንክርስቶስ እምበር ንርእስና ይሰበኽናልኩምን እንዲህ ኢልዎ ንሕና ሲ ንክርስቶስ ኢየሱስ ከም ጎይታ ንዓኻትኩም ግና ከም ጉዝኣትኩም እምበር ንርእስና ኣይኮናን ሰቢኽና እዮም ዝብሉ ምክንያቱ ይብል ኣብ ቁፅሪ 6 እቲ ካብ ፀልማት ኣብ ብርሃን ይብራህ ዝበለ ኣምላኽ ሲ እቲ ብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ኣብ ልብና ብርሂዎ ኢሎም እቲ ብርሃን ኣብ ልብና ስለ ዝበርሀ ንሕና ሲ ክንጉይቶ ተበልኩም ኣይኮንና ደለና እንታይ ደኣ ንክርስቶስ ከም ጎይታ ንርእስና ኻ ከም ባሮትኩም ከም ጉዝኣትኩም ጌርና ኢና ሰቢኽና እምበር ርእስና ኣይኮናን ኢሎም ካበይ መፅኡ እዚ ይብል ሽዑ ቁፅሪ 6 ኣብ ልብና ብርሃን ስለ ዝበርሀ ኢሜጅ ናይ ገዛእ ርእሶም ኣብ ልቦም የብሎምን ኣምቢሽን ናይ ገዛእ ርእሶም የብሎምን ኣነነት ናይ ርእሶም ኣብ ማእኸል ማሕበር ኣብ ማእኸል ኣሕዋት የብሎምን ኣነ ከምዝን ከምትን ክኸውን ኣብ ማእኸሎም የብሎምን እንታይ ደኣ ክርስቶስ ከም ጎይታ ክሰብኩ ከገልግሉ ከለዉ ክርስቶስ ከም ጎይታ ገዛእ ርእስና ግን ንዓኹም ከም ግዛኣትኩም ደኣ እምበር ንርእስና ኣይኮና ንሰብኽ ዘለና ምክንያቱ ካብ ፀልማት ብርሃን ዝበለ ኣምላኽ ነቲ ብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ኣብ ልብና ብሂልና ኢሉ ኣብ ልብና ስለ ዘብሃልና ንርእስና ሲ ናትኩም ባሮት ስሌቭስ ናታትኩም ደኣ እምበር ካልእ ጌርና ይንሰባ ኣይንቐርብን ኢና رأيو تي كرايست أو البخا حدر كله كلها نسخة قبل البخا توصل كرايست سينجل هوم لكرايست باكا كريستوس كم قويتا نحن قلنا كم جزءاتكم كم زيز قبرنا تقول قلتنا يتأخذ صرمات برهان يبرهز بالأملاخ نتني أملاخ فلتت ني أملاخ كبري نتبرهان فلتت ني أملاخ كبري بقص يسوس كريستوس قبل بناس لزبره بيجيكا كريستوس كم قويتا كان لكن سبخ ينقلنا
جزاء رأسنا خلنا عبي جزاء رأسنا أوراخم كون عين قبرينا جزاء رأسنا مرؤيا كنكون فلاتات كنكون كم فليا من فصايا كنكون قال كنكون لنا عين قبر هنا تعب لبنا برهان بريه لبنا صوري قويتنا يسوس كريستوس كم قويتا طرح فقلقل نكريستوس كم قويتا نجزاء رأسنا جن كم جزاءات توم نقول قدسان أحواتنا إذا حج نفس وكف أمانسي أقول قلص لزلوه نفس وكف نرؤسسي كم جزء نايتم خالوت غير خري نكريستوس جن كم قويتا خلشا زي أنا عستمت pure heart دلو pure heart خان تايو enlightened heart قبل لبنا بقص يسوس كريستوس لزبره pure لبنا صوري نرأسنا قبل لبنا ينسفرانينا نرأسنا قبل لبنا ينسفرانينا نرأسنا كم بارتكم كم قلقلتكم كم جزءاتكم لنا كريستوس جن كم قويتا أينا نقلقلكم إذي practical life إذي سقيل theology كونه practical هارمونيا بيت كريستيان تعمي زمس ambition زي بالكاس قبر نتايو صوري لبي كابيز مثل صوري لبي enlightenment برهان قبل لبي زبرهالو لبي بقص يسوس كريستوس إذي بتعمي practical نجرد إذا خايا خنعقنا نخلي نخلق شيء ambition كهلونا خلو صحشنا خنكون كندل خل كلنا يعني خمن حميق نبل كلنا إذا خمس خردا أنا خلو لبنا صوري كم زي كونه نفلت كرايست أفتل لبنا كورلا جزاء سناجن كم إيمج أو تقميت على كم جزءات تيلناجن لا إنلايتمنت مسؤول لمالت تعمي بيت كريستيان محبر تعمتي kingdom of God يا living in the church مسحوات منبر إذا حدش سب the body of Christ it is a comfortable life the kingdom life of the church الحج لحركة بحداث يرسالم زخم now the kingdom we are living the kingdom of God in the church with the brothers the local church is the very honored precious one كبرتي قدسان of local church are very crucial very glorious special بتدققوا نقرنا كنا بين Christ كريستوس كلن كل سبحانه نزغا صوري لبز هلونا بقص يسوس كريستوس قبلبنا برهان كبر خل يعني انا يمودا تازبلكم مقلع مغارجا يا تمكم كم دمدم تاخغبراي مسرب الله اي هوب دحنا لكم اكلا كورنثوس جو سقع فرقان لك سقع شعاتن فرقان لك ناتك هرا ويتبارك ابرينا امين افكار كورنثوس ምዕራፍ 3 ቁፅሪ 16 ከዓ ልብና ከመይ ፀሪ ከዓ ሳልሰይቲ ናብ ጎይታ ምስ ተመልሱ ግና እቲ መጋረጃ ክቅንጠጥ እዩ ኣብዚኣ እውን ነቶም ሙሴ እንዳንበብዎ እንዲልዎም ኣብታ ቅድሚያ ዘላ ጥቕሲ ቁፅሪ 15 ንሙሴ እንዳንበብዎ ሲ ክሳብ ሕጂ እቲ መጋረጃ ሳብ ልቦም ዝርጉሕ እዩ ዘሎ ኢሉ ንሙሴ ከንብብዎ ከለዉ ንክርስቶስ ኣይርእይዎን ዘሎ ማለት ስለዝኾነ ናብ ክርስቶስ ዘይምምላሶም ውፅኢት መጋረጃ ዝብሎ ዘሎ ንሙሴ ምንባቦም ናብ ጎይታ ምስ ተመልሱ ግን ካብ መን ካብ ሙሴ ካብቲ ሕጊ ናብ ጎይታ ምስ ተመልሱ ግና እቲ መጋረጃ ክቅንጠጥ እዩ ስለዚ ብንዓና መጋረጃ ከዓ ካብ ጎይታ ወፃኢ ዘለና ኣምቢሽን ኣብ ልብና ዝሓደሩ ሕዱራት ነገራት መጋረጃ እዩ መጋረጃ ማለት ሃይማኖት ናብ ጎይታ ምስ ተመልሱ ዝብል ከመይ ኢልካ ኢኻ ትምለስ ተይልና እቲ መጋረጃስ እንታይ እዩ መጋረጃ ምንም ነገር ኣይኮነን እቲ ዘይምምላስ እዩ መጋረጃ ዝበሃል ካብ ዝኾነ ነገር ዝሕዘይ ተመሊስካ እቲ ዘይምምላስካ እዩ መጋረጃ ግልጽ ክትብል ከለኻስ ጎይታ ኣሎ ትግልጽ ዘይምባል the Lord is available ክርስቶስ available ግልጽ ዘይምባልና ዘይምምላስ ንስኢት መጋረጃ ዝበሃል ናብ ጎይታ ምስ ተመልሱ እዩ ዝብል ዘሎ እቲ መጋረጃ ምስ ተቐልዐ ግን ጎይታ ክርእይዎ እዮም ኣይኮነን እንታይ ዳ ናብ ጎይታ እቲ መጋረጃ ዘይምምላስ ስለ ዝኾነ ናብ ጎይታ ምስ ተመልሱ እዩ ዝብል ሕጂ እቲ መጋረጃ እቲ ዘይምምላስ መጋረጃ እዩ እቲ ምምላስካ መቕንጣጥ መጋረጃ ይብሎ ኣሎ ንሙሴ እንዳንበብዎ እቲ ልቦም ዝርጉሕ ኣሎ እቲ ሕጊ ኢልዎም ናብ ጎይታ ምስ ተመልሱ ግና እቲ መጋረጃ ዘይምምላሶም ይትፀገም ነይሩ
مجارجة كقنطة يبل أين مجارجة زي مملاس مستمرسوس زي مملاس تقنطي تلو مالت that's it مملاس أقداسي كم من تاي ككل أما فسوي نجار بزح نجارات يزلوا مجارجاتها قبل بنا زحزونا نجارات أزيهم بزحات من لبنا خد مجارجة زحزوه بزحاتهم قدام النتات أزيهم بزحاتهم تز مجارجة زغا قلع عنه تاتالو بزحات مجارجات حماق فلوت فلو زخانه ماغي مزحتي مجارجات كن تصبغ مجارجات صوت اليوم حرارة جزيه تتي بالبي زلو ستات بزح حدا خافتي نخين عبي زيشجر عب زخانة ختماتات زلو اندسبلين زخانة نجار زي بزح جزيه قلتي فنعو قلتي في النعو إذا خير كالكفن كما يو ارجنت يسمعني بزح جزيه نوح عمتاتو مغنياتو يقصلوا سلو زلوتي ديفيجنز بهال نجار حدا خافتي مجارجة تبيت كريستيانات حبيبك خيت عبي وهدات كيهلوكا نقول تخصص استماع تاكين قدام أفتح لوكال تشيرش نخيت النبرة زبول مجارجاتات حدا خافتي مجارجاتات مشي حدا جزي سجنت إراوي اختارله بعلايز بحال كم تبقى دايز بالكم خنا عبل للناس بحال نجاريو خنا عبز بحال مزحف قدس مسس مع خايو قويتا بانا خصع خندي عابي يهم تبقى دايز بالكم نبر نحنا خندي عابينا يكونن أبز حج جزي سبات يا عابي مو قال لنا أملاك قال لنا نجار مسكونه عبيت خوين اسمع مسوم عبي مسلمو عبيتي قلقلتي وي عبيتي أملاك سبات عبيتي خم عينك نجارات منتاليتي بعبل مو شعو التقلقلات كله زي تعي خون تزقفروا نجارات تزسعب نجارات عنا يلون you know why مسوم سلز عبي جن قويتا إذا عبي نسخان دا دقيقة كم باري خمس باولوس ولا برهان كم تخلص كم جزء يخاطخو حجي بزح جزي أقلبلوت كاخد حلو خان تقالو قالات أقلبلوت كاخد حلو تخوين كاسي أقلبلوت كاس يزي حلو مخانو سجين تراوي الرأي على أبنت أقلبلوت أي حلونا تحلو تمرت تخا تمرت أملاك خاتحلو تمرت خاي خاتحلو أقلبلوت كاخد خميك تحلو تخيل مسيلكم كومبرومايز غير كاخد حلو تخليها كم دليت سب غير كاخد حلو تخليها مسوات بزح حقوس غير كاخد أقلبلوت تحلو تخليها سلزي أقلبلوت محلاو قليلي زحلو قلت تمرتي تمرت أملاك مخنيات أقلبلوتات تمرت أملاك كل أماني مالت كرايست تمرتنا محبر كرسوسا أمتنا كرايست خمرسي تمحبر كاخم أكل حد يشتغل أقلبلوتنا زيني كرايست in the church كل دولة تقليله to build the church as a body of Christ كم زخونة تكال زي كونه كم زخونة عقوب زي كونه كم زخونة محبركم زي كونه building the body of Christ as a body not as a community منفسه حونته كرايست كم رئيسي تما حبرتم قدسان كم أكل كريستوس كم قال زي كونه سلازا أكل كريستوس أيتشارون شارنة أيتكبرنا خوشتي أكل هذا أكل سلازفانه نتحدى خمتي تكبر نتا أكل كريستوس كا أيتمقاقل قبل بنا مجارجة بزعبار اسمه عبي إيميج سلنا كم زخ جبر يخيلي أنا كم تخ جبر يخيلي أنا نحيلنا إذا يخيلي يزبال جبر يخيلي يزبال السوق حد خبطهم مجارجات كرايست نبر نحنا خنسبخ ينخيلنا نحنا خنبارات كم جزءات نكالوتنا حرام زيخا أمبيشن نجزا رزخا تشرش نجزا رزخا تكال 7-11 كال ختجبر تخيلها كم نجزا رزخا صو علش مكان الحراد ليه نجزا رزخا تكال نجزا رزخا دكان نجزا رزخا مكينة خجبر كال قالوا زعلم كابيتاليزم نجزا رزخا تشرش يجبرنا كريستوس لزغنا أفتاني كريستوس محبر جن تهنس طرحها نات كاتشرش مكبر أمبيشن الله بس كي أبز خانة كتما زخانة شيم كتما خصو عليه تخليهم ربشان واي ناي بعل خاتشرش مكبر محبر كريستوس ناي كريستوس يا محبر بيتك جانا كريستوس ناي بعل خب ناي بعل محبر مسريت أكله سكسسفول مالته يكون
ስለዚህ ናይ ባዕሊ እዚ ኣምቢሽን እዚ ዝተሓፀኦ መጋረጃ እዩ ፒር ሃርት ይኮነ ፅሩይ ልቢ ይኮነ ፅሩይ ልቢ ኢንላይትመንት ምስ መፀ ነታ ማሕበር ምህናፅ ቢልዲንግ ኣፕ ንማሕበረይ ኣብዚ ከውሒ እዚ ክሃንፃ እየ ደጌታት ሲኦልካ ኣይክሕልዎን መን ክሃንፃ ኢሉ ሎ ሰብ ድዩ ኣገልጋሊ ድዩ ኖ ክራይስት ባዕሉ ንማሕበረይ ክሃንፃ እየ ኣነ እዩ ዝብል ዘሎ ስለዚ ንሕና መዓይቲ ክርስቶስ ኢና ኢንስትሩመንትስ ኢና ቨዘልስ ኢና we build the body of Christ ንቅዱሳን ምህናፅ ጥራሕ በገልግሎተይ እቶም ቅዱሳን ይጥቀሙ ይህነፁ ደለዉ እዩ ገልግሎተይ so pure heart መጋረጃ ክቕላዕ ኣለዎ ፅሩይ ልቢ ክህሉ ናይ ምንታይ መጋረጃ ናይ ኣነነት መጋረጃ ambitions ኣብ ልቢ ሰብ ብዙሕ ኣሎ ብዙሕ ነገራት እዚኦም ኣዝዮም ዲል ክግበር ዘለዎም ሃርሞኒ ኣብ ቤተክርስትያን እቲ ልቢ ኩሉ ሻዕ ቸክ ክግበር ኣለዎ ስለዚ ምቕላዕ መጋረጃ ናብ ጎይታ ምምላስ ማለት ናብ ጎይታ ምስ ተመልሱ መጋረጃ ክቕላዕ እዩ ጎይታ ከዓ መንፈስ እዩ ይብል ኣብታ ታሕቲ 17 ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ ድማ ኣብኡ ሓርነት ኣሎ ሓርነት ካብ ምንታይ ነዞም ንእስራኤል ክጠቕሰሎም ከሎ ሓርነት ካብ ሕጊ እዩ ካብቲ ዘንብብዎ ዘለዉ ሕጊ ካብ ክርስቶስ ኣርሒቆም ዘሎ ሕጊ እዚ ሓራ ክወፅኦም ምክንያቱ ሕጊ መንፈስ የብሉ ምን ጎይታ ግን መንፈስ ናብ ጎይታ ምስ ተመልሱ ግን እቲ ጎይታ መንፈስ ስለ ዝኾነ ኣብኡ ሓርነት ኣሎ እቲ መጋረጃ ምስ ተቐልዐ ሓርነት ኣሎ ሓርነት ካብ ምንታይ ካብ ሕጊ ኣባና ኸ ሓርነት ካብ ኩሉ ንልብና ኦኩፓይ and preoccupy ዝገብር ልብና ዝሓዘን ዘይተደለየ ሓሳባት ኣብ ልብና ዘማዕብልን ነገር ጎይታ መንፈስ ስለ ዝኾነ ሓርነት መብዛሕትኡ ግዜ እዚ ፈኸራ ክንገብር ከለና ኢና ንጥቀመሉ ነዚ ከምዚ ናይ ጉራዊ ፈኸራዊ ዓይነት ኢና ንጥቀመሉ ግን this is something practical ዲል ንገብሮ ነገር ምስ ልብና እዩ ናብ ጎይታ ምስ ተመልሱ ኣብ ዝብል ምስ ምምላስ ዝመፅእ ኮንቴክስት እዩ ናብ ጎይታ ኤቭሪዴይ ካብ ደቀቕትን ዓበይትን ነገራት እንዳተመልስና ክንከይድ ከለና ሓራ እንዳወፃና ኢና ንኸይድ ደይል እቲ ብክርስቶስ ሓንሳብ ንዘለኣለምን ዝወፃናዮ ሓርነት መዓልታዊ ነቲ ሓርነት ከነስተማቕሮ ከለና ናብቲ ተመደበልና ሓርነት ናብቲ ተመደበልና ዘይምርመር ሃብቲ ዘይምርመር ሓጎስ ዘይምርመር ሕውነት ዘይምርመር ሓድሕድካ ምህናፅ ዘይምርመር ዕረፍቲ ዘይምርመር ተስፋ ዘይምርመር እምነት እንዳማዕበለ ክኸይድ ከሎ ሓርነት እንዳወፃና ካብ ድሩትነት ሓርነት ንወፅእ ካብ ኣምቢሽን ሓርነት ንወፅእ ካብ ሰልፍ ሰንተርነስ ሓርነት ንወፅእ ካብ ውድድር ሓርነት ንወፅእ ካብ ርእስና ምውካል ሓርነት ንወፅእ ካብ ምፍልላይ ሓርነት ንወፅእ ካብ ዘይምፍላጥ ሓርነት ጎይታ መንፈስ እዩ ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ ኣብኡ ሓርነት ኣለ ኣብ ኩሉ ንልብና ዝጋርድ ዘበለ ነገር ኩሉ ሓራ እንዳወፃና ኢና ንኸይድ ሓራ እንዳወፃና ማለት ነቲ ፖዚሽናል ብክርስቶስ ዝረኸብናዮ ሓርነት ምስ ረኸብናሲ ዝተለቐቐልና ብወንጌል ዘይምርመር ሃብቲ ክርስቶስ ኣሎ እዚኣ ሕዝዋ ሓደ ዘይምርመር ሃብቲ ክርስቶስ ካልኣይ ብኩሉ መንፈሳዊ በረኸት ኣብ ሰማያት ዝባረኸና እዚኦም ክሽረፉ ከለዉ ማለት እዩ ኣብ ቸርች ኣብ ማሕበር ኣምላኽ ኢንጆይ ንገብሮ በቃ ሓጎስ ዕረፍቲ ባህታ ክብሪ ክስማዓና ክሉ ተስፋ ካብ ውሽጢ መፅእሲ ነቲ ደጋዊ ነገራትና ዝውሕጦ ዝስዕሮ ነቲ ደጋዊ ሓጎስ ናዋላሲ ክወሓጥ ኣሎ ደጋዊ ሓጎስ ነገራዊ ሓጎሳት እውን እንታይ ክኾኑ ኣለዎም ስዋሎ ክኾኑ ኣለዎም እታ ፕሪንስፕል ናይ ሓዱሽ ኪዳን እንታይ እያ ሞት ብሂወት ተዋሕጠ ናይ ምድሪ ሓጎስ ብሰማያዊ ሂወት ክወሓጥ ከሎ ኮንሰርን ፍርሃት ብሓጎስ ክወሓጥ ከሎ ፅቡቕን ሕማጥኹን ብደገ ዘሎ ኣብ ውሽጢ ብዝመፅእ ነገር ኣብ ውሽጥና ብዝህነፅ ነገር ኣብ ልብና ብዝሓድር ክርስቶስ ኣብ ልብዝና ብዝምዕብል ክርስቶስ ኣብ ልብና ብዝዝርጋሕ ክርስቶስ ኣብ ስምዒትና እዚኦም ኩሉ ሻዕ ዘክሮን ልብና ክንምክል ኣብ ስምዒትና ኣብ ሓሳብና ኣብ ፍቓድና ኣብ ሕልናና ክራይስት ዶሚኔት እንዳገበረ ቦታ እንዳስፍሐ እንዳማዕበለ ክኸይድ ከሎ ክርስቶስ እቲ ደጋዊ ነገር ፅቡቕ ኮነ ሕማቅ እንዳተገዝአ
እንዳት ኮንትሮል እንዳገበርና ይንኸይ ደጋዊ ሓጎስ ዝበለፅ ሓጎስ ሳርፓስ ካብ ኩሉ ዝበልፅ ካብ ኩሉ ዝበልፅ ሰላም ኣምላኽ ልብኹምን ንሓሳባትኩምን ክገዝኦ ክሕልዎ እዩ ከም ወተሃደር ጋርድ ክገብሮ እዩ ነቲ ልብኹም ዋት ሰላም ኣምላኽ ኣብ ስምዒትና እዩ ክርስቶስ ኣብ ልብና ክሓድር ከሎ እዚ መጋረጃታት ተጠቐልዑ ኾን መዝሙር 7:73 ሓደ ብሓቂ ኣምላኽ ንእስራኤል ነቶም ፅሩይ ልቢ ዘለዎም ሰናዩ ኣብ 25 ከዓ ኣብ ሰማይ ብጀካኻ መን ኣሎኒ ንኣኻ ካብ ረኸብኩኸ ኣብ ምድሪ ዝደልዮ የብለይን ሕጂ እንታይ ማለት እዩ ብልብና ክሓድር ከሎ እቲ ምንጪ ሰላምናን ሓጎስናን ኣብ ልምድሪ ዓላማታትና ኣይንግበር ኣይንመሃር ኣይንዕየ ኣይንሰልጥን ኣይንሃብትም ከምትን ኣይንኾን ኣይነስፋሕፍሕ ኣይንግጣም ማለት ኣይኮነን ሰባት እንዲና እሱ ይኮነን we're talking about heart ዝዓልብ ገዛኢ ነገር ግን ካብ ልቢ ክወፅእ ኣሎ ናይ ክርስቶስ ክኾን ኣሎ ኣብ ሰማይ ንስኻ ካብ ሃለኻ ንሲ ኣብ ሰማይ ብጀካኻ ምን ኣሎኒ ንኣኻ ካብ ረኸብኩኸ ኣብ ምድሪ ዝደለ የብለይ ንልበይ ዝገዝኦስ ንሱ እዩ ማለት እዚ ማለት እዚ በቃ ንጎይታ ዝደለ ልቢ ማለት እዩ ብዋጋ ጎይታሲ ሕሉፍ ምድራዊ ድላይ ወይ ባህጊ ነፍሰ ፍትወት ግላዊ ዓወት ሌጋሲ ዘየቀድም ነገር ማለት ኣየቀድምን እየ ማለት ነቲ ኣብ ምድሪ ዘሎሲ ብዋጋ መንፈሳውነተይ ብዋጋ ጎይታሲ እንታይ ሕሉፍ ምድራዊ ድላይ ሕሉፍ ምድራዊ ባህጊ ሕሉፍ ክብል ከለኹ ሕጂ በቃ ንነጎይታ እውን ቦታ ዝሓዘ ነገር ማለት እዩ ነፍሰ ፍትወት ግላዊ ዓወት ሌጋሲታት ዘቀድም ነገር ከይኸውን ከሎ ማለት እዩ ክራይስቲ ፕራዮሪቲ ኣብ ልብና ማለት ካልእ ኩሉ እንዳገበርናስ ልብና ግን ሓጎስና ግን ናይ ጎይታ ይኹን ክብርና ግን ናይ ጎይታ ይኹን ዓወትና ግን ትንሳኤ ይኹን ናይ ጎይታ ትንሳኤ ኣብ ሂወትና ተፈፂሙ ዘሎ ትንሳኤ ሂወት ይኹን እዚ መተካእታ ዘይብሉ መዳርግቲ ዘይብሉ ዘለኣለማዊ ትንሳኤ እዩ መዳርግቲ ዘይብሉ ዘለኣለማዊ ውልድነት እዩ መዳርግቲ ዘይብሉ ዘለኣለማዊ ሕውነት እዩ መዳርግቲ ዘይብላ ዘለኣለማዊት ማሕበርያ መዳርግቲ ዘይብሉ ዘለኣለማዊ ዕረፍቲን ተስፋን እቲ ናይ ክርስቶስ ነገር እቲ ዘይምርመር ሃብቲ ክርስቶስ ዘለኣለምነት ኣለዎ ብር እንዳበልካ ትሕጎሰሉ ካብቲ ኩሎም ሰናይ ነገር ንረኽቦም ኣብ ደገሲ ዕዙዛት ዋላ ካብቶም ማቴርያል ነገራት ኣምላኽ ዝገብረልና ነገርሲ ንዖም ዋላስ እቲ ኣብ ውሽጥና ዘሎ ብመንፈሳውነትና ብውልድነትና ብሓድሕዳዊ ሕውነትና ረኺብናዮ ዘለና ነገር ክዓዘዝ ከሎ ማለት እዩ ስለዚ ፒር ሃርት ክርስቶስ ኣብ ልብኹም ክሓድር ብእምነት ኣብ ልብኹም ክሓድር ትብል በዚኣ ንሓዛ ኣብ ስምዒትና ሓጎስ ኣሎ ኣብ ስምዒትና ሓዘን ኣሎ ኣብ ስምዒትና ፍቕሪ ኣሎ ኣብ ስምዒትና ከዓ ፅልኢ ኣሎ ክርስቶስ ኣብ ልብና ከም ዝሓደረ ብስምዒትና በዚኣ ጌርና ንዕቅር ኣብ ኣሕዋት ዘለና ረኣያ ከመይ እዩ ክርስቶስ ኣብ ልበይ ሓዲሩ ደይሓደረን በዚኣ ንፈልጥ ኣድልዎ ንገብር እንተኮይንና ፈሊና ንፍቅር ተለና ስምዒትና ጎይታ ኣይሓደረን ዘሎ ከም ዝግባእ ኣይማዕበለን ማለት እዩ ሓደረን ዘይኮነስ ኣሎ ደፊ ኣመንቲ እንዲና ኣብ ስምዒትና ወሎ ኣብ ሓሳባትና ወሎ ልብና ወሎ መንፈስና ጥራሕ ኣይኮነን ንምዕባል ናይ በይኑ ክኸውን ልብና ማለት እያ ስምዒትና ብኸምኣ ክንዕቅና ንኽእል ኢና ኣብ ማሕበር ኣምላኽ ከምኡ እንተኮይንና ሓሳባትና ብዙሕ ርእስና ዘለና ሓሳብ ክንበልፅ እንደሊ እንተኮይንና ክንዓዘዝ እንደሊ እንተኮይንና ዝዓበና ክንከውን እንደሊ እንተኮይንና ከምትን እንደሊ እንተኮይንና እዚታት እውን ንዕቅኖ ኢና ይምዕብል ዶሎ ይምዕብልን ሽዑ ዲፐንደንሲ ንርኢ ጎይታ ብልበይ ምልኣዮ ጎይታ ብልበይ ሕደር በዚ ነገር እዚ ሓደ ሓው ከምዚ ኣይልኒ ጊፍቲ ሂቦሞምሲ ኣዝዩ ትሕትና ዘለዎ ወዲ እዩ ነቲ ሓው ክሓሚሉ ወይ ከዓ ነቲ ሓው ክነቅፍ ኢሉ ይኮነን ጠቂስለይ ንርእሱ ክነቅፍ ኢሉ ጠቂስለይ ዝምክሓሉ ነገር ኣብ ሂወትስ የብለይን ኣነስ ጥዑየ በዚ ነገር ዝብሎ ዝነበረ ነገርሲ ኤክስፖዝ ከም ዝኾነ ክነገር ንኽእለ እዩ ጊፍቲ ሂቦምና ሓይ ንክልተ ሰባትሲ ሕጂ እታ ጊፍቲ ሓው ስለተቐበላ መፂኡ እታ ጥዒቲ ክብር ዝበለት ንዕኡ ሒዙ ታስቂላ ንዓይ ሂብኒ ኢሉ ድሓር ተሰሚዓትኒ ኢሉ ወይዚ ወይ ምረፅ ኣይበለኒ ተኾነ እታ ጥዒት እንካ ቀልዓሎም እኳ ይግበር እዩ ዓድና ከምኡ እንተኾነ ከዓ ምረፅ ከ ኣይብለኒ እምበር እታ ጥዒቲ ንዕኡ ትሪፉስ
تا حسر زبلت معي هبني لس تسمعت النيلو دحال مستسمعت النيلو حجنا تحاول نكفي اللي كنا العلواجة كم مستسمع نسي لأنه مخاني شعب معات فليت له كم زي عينت رأيكم يمعبلي كرايستي بيوريا بز نجارزي تقولوا نجار كنا تات مستفد رأي أبتان نجارتي أكرسوس أو لبخا خمسي حدرة تفلت أمه تاي تجبر شعب معات سي كأنه مخاني سي بزس متمكح خوني رأي كنس تانجر مسكونتي شعب معات قلنا مخاني فليت له أتوقيت أنا تاي أنا لا مقنع عندي إلي يلو كم أيضا هجتا غير مالتيو أبزا نجر زيا كريستوس أبلو بخ حدر يسوع له يأمن له أنا قلنا يا قويدا أنا دخوم يا أبزا نجر زي كأني لنا كريستوس بزا نجر زيا أنت خبري مالتيو ديبندنس مسار سجى أملاخ نلبنا زي صنعو سجى أملاخ Christ feels that gap هجي كل جزء نتفقدنا وساني تاتنا أبشرش تاين وسن نرأسنا زوكل نرأسنا بهزبل حساباتنا خم انت عبلل وين احنا خستا بزخونا نقرا بزخونا خنبر كلنا خم حوات مالتي كلاتنا everybody خنبر كله نوسنو وساني نمرصو نقر انتايو مثلا حبر زميتش مثلا قدسان زميتش من فقار أملاخ نحسب أملاخ زخون بحزي كوينو أبزيا ويت أي معبلن زلوا بزنجر زبلبنا وزانجر زيا ديبندنس إن أنا رأي نخونا ننين تاينا نخون لورد بزنجر زيا ما دخون من دي كم زين ديت سمعني 5 دقيقة أوصينا 5 دقيقة أستأجر I need you قبل بيه بزان قرزي أتحضر إلى لي كاية مش حسب تحاسب تقينا بحسب مش فقط تحاسب تقينا بس وسانة مش مرجع أبقى مش سمعت حجوس تقينا زي حجوس إنزو أنتي حجوس كان أنتي حجوس كان لوحده زيهم كريستوس قبل بوخم بإمنة كحضر زبن بزم 4 essences functions زياتهم زي قلت نجاري مو نعبيتنا زي حجوزو dealing with the heart is critical. بيتعرفوا